وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب الإغراء إلى الناظم رحمه الله تعجب ترسنا እንግዲህ መንሱባቶች ላይ ነው ያለነው ብለናል። አሁን ደግሞ إغراء يعرفلنا الإغراء شارحه والنصب في الإغراء غير ملتبس وهو بفعل مضمر فافهم وقس تقول للطالب خلا برا دونك بشرا وعليك عمرا قالوا النصب في الإغراء غير ملتبس مالت غير مشكل ما يسجر نجر አይደለም ነው حقيقة مفعول به ስለሆነ የመፍዑል به حكم ያው نصب ነው አያስቸግርም ማለት ባይል ሌላ አባባል ምን አሉ وهو بفعل مضمر فافهم وقس مضمر محذوف ማለት ነው በተጣለ ፊዕል ነው مغرى به من نصب ዋሉ ይሄን ተረድተህ በዚህ ላይ መቀየስ አለብህ مثال ሲያመጡ تقول للطالب خلا برا محسن هنا صديق ለሚፈልግ ሰውዬ ምን ትለዋለህ አሉ خل ማለት እንደሚፈስሩት ሻሪሁ صديق ማለት ነው ብለው ይፈስራሉ خل ማለት خልም ይባላል خليልም ይባላል በረን ሙህሲናን ማለት ነው ጥሩ ጓደኛ በጎ ጓደኛ ለሚፈልግ ሰው ምን ትለዋለህ በር ከሆነ እንግዲህ ባር ከሚለው ተخفف አሊፉ ተጥሎ ነው ባር اسم الفاعل ነው ያ አሊፉን ስንጠለው በር ይሆናል ባይቱን ከከሰርናት ሌላ ይሆናል ማዕና ቢር ከሆነ ምን ማለት ሙህሲን ማለት ቀርቶ ምን ይሆናል ኢህሳን ይሆናል ለዚህ አረበኛ ኢልማም ሙሂም ነው አረበኛን ቋንቋ መማር በተቻላት دونك بشرا وعليك عمرات لوالله دونك ማለት بمعنى خذنا ይላሉ ቢሽርን ያዝ ጥሩ ጓደኛ ከፈለክ ቢሽር ነው ጥሩ ጓደኛ ማለት ነው وعليك عمرا الزم عمرا ማለት ነው عليك إذا لما فرق خذن بمعنى بمحسوس نفسرውና እሱን ያዘው ማለት ነው ይላሉ حسا ይሄኛው الزم ስለሆነ لزوم معنوي لا تفارقه عمرن አትለይ አሁን ዛሂሩ የሚያስይዘው ሻሪፍም ይጠቁማሉ ይሄ እዚህ ላይ አሁን ዱነከ ቢሽረን ሲባል ይሄ ቢሽር የተነሰበው በምንድነው ይያሉ ነው ይሄኛው ሰውዬ ይሄን ዱነ የተካው ፊዕል አለ በዛ ነው የተነሰበው ማለታቸው ነው هذا ليس صحيحا كذلك عمرن ያለው عليك ባለው ሳይሆን عليكን የተካ እንትንን ይሄ عليك የሚተካው ፊዕል አለ በሱ ነው የተነሰበው ማለታቸው ነው ይሄ ትክክል አይደለም ይሄ ቢሽረን የተነሰበው በዱነከ ነው واضح يا شباب خذن ተክቶ ዱነከ ማንን ነሰበ ቢሽርን ነሰበ عليك የሚለውን الزمን ተክቶ ማንን ነሰበ عمرን ነሰበ እንላለን ተውጂህ ለማድረግ ምን ነው እንግዲህ وهو بفعل مضمر ምን ነው ባይሆን عطفና ተክራር ከመጣ ነው إغراء ላይ عطفና ተክራር ከመጣ መምጣቱ በማይቻል ፊዕል ነው የተነሰበው ይባላል ምን ከሆነ يا شباب عطفና ተክራር ይሄ ሙግራቢህን ስም ደጋግመን ካመጣ ነው ፊዕሉ استتار ወይም حذف ዋጅብ ይሆንና ሙግራቢህን ይነስባል طيب الإغراء إغراء ማለት አሉ تنبيه المخاطب على أمر محمود ليلزمه مسجون በሆነ ነገር ላይ መታናገረውን ሙኻጠብህን ማንቃት ያንን محمود የሆነ ነገር ሊይዘው ማንቃት እንግዲህ መገፋፋት ይላሉ ብለናል በእኛ አካባቢ ማወባራት ይላሉ ያሸው ማወባራት ይላሉ እንግዲህ ማለሽ ያኛው ለመጥፎ ነገር ነው ግን ውሻውን ማይፈልጉት ሰው ሲያው ያውሬ ሲያው ጃስ ይሉታል ምን ማለት ነው ይሄ ያሸው إغراء ይባላል ሰው ያን ውሻው መገፋፋትና ማወባራት ያንን አውሬ ያንን ነገር እንዲከተልና እንዲይዘው አሁንም እንግዲህ ዱነከ ቢሽረን ስትል እየገፋፋው ነው ሙኻጠብህን መገፋፋት ነው ምስጉን ወደ ሆነ ነገር እንዲይዘው ያንን አምረን محمود ይሄ የإغراء ምንድነው تعريف
وحكم الاسم المغرى به النصب مغرى به يهونه اسم حكم نصبنا وعلو وهو ظاهر نصب مهونه قلتنا غير خفي غير ملتبس يالون اساتشو من بلو فسروته شارح غير خفي مسور አይደለም مفعول به حكم منصوب ስለሆነ ظاهر ነው ሌላ غير مشكل ብለው የሚፈስሩም ይኖራል لانه مفعول به مغرى به የሆነው ስም በሐቂቃ مفعول به ስለሆነ የመፍዑል به حكم نصب መሆኑ لا يخفى وعامله عامل المغرى به يعني المغرى به اسم من الصب وعامل اما ظاهر نحو الزم اخاك الزم اخاك قالك እንግዲህ يو ظاهر هنا عامل ግን الزم اخاك ሲባል لم تجري العادة على تسميته اغراء هيك متى الزم اخاك كونه مفعول به تبلون من نصب والزم في الامر وفاعله انت اخاك ምንድነው የሚባለው طيب ومنه قوله ومنه مالت من الظاهر عامله عامل مظهر كهنو نوال قول الناظم دونك عمرا وعليك بكرا من دنا قالت ناظم يا شباب دونك بشرا قالت عمرا قالت وعليك عمرا ساعتو ትንሽ እንትን አሉ المهم قول الناظم አይሰማም ይያሉ ነው የሚለው طيب مبرات كلا لهن من أسفل سمات على من الله مالتنا طيب حاجز هو يقول لمصلحة تبلونه عندي طيب يدرس ومنه قوله منه مالت عملوا ظاهر كهونونو قوله دونك بشرا وعليك عمرا بلن بنقرا يሆናል قوله قال ይሄ ሃው የሚመለሰው ለማን ነው ለናዚም አይደለም ይሆነው طيب ወይ نسخه ይኖራል دونك عمرا وعليك بكرا ያለ ካለ من اختلاف النسخ ነው እንላለን አለዛ አስተካክለን እንቀራዋል ስለዚህ እሳቸው እንኳን አባባላቸው عامل محذوف ነው مقدر ነው ወደ ማለት እንኳን ቢያስመስል ይሄ عامل ظاهر ነው ይያልን ነው የቢሽርና የዓምር عامل ይሄው አብሮ የተዘከረው دونكና عليك ነው የነሰበው አሉ فدونك اسم فعل اسم الفعل ነው አሉ منقول من ظرف المكان እንግዲህ اسماء الافعال ራሱን የቻለ ባብ አለው ምርተጀሎች አሉ መንቁሎች አሉ አስላቸው ምን ተደርገው የተጠቀሟቸው አሉ اسم الفعل ብቻ ይሆናሉ እንደነ ደራኪ እንደነ ነዛሊ ሌሎችም የተነቀሉ አሉ ደግሞ من الظرف ومن الجار والمجرور እነዛ ሆነ ምንላቸው بمعنى خذه دونك مالت بمعنى خذه وعليك اسم فعل منقول من جار ومجرور تسامح اللبت ይላሉ ጃር መጅሩሩ ብቻ ነው اسم الفعل ሆነው ስለዚህ من جار ومجرور مالته بمعنى الزم وما بعدهما منصوب بهما على المفعول به አሁን دونك ብለን عمرا በራሱ ነው የተነሰበው በዱና عليك ብለን بكرا شارح ባሉት ማለት ነው በዚሁ በعليك ነው የተነሰበው طيب لا بما نابا عنه دوننا عليك በተኩት فعل አይደለም የተነሰበው ምንድነው خذን ተክቷል ብለናል ምንድነው ያልነው عليك ማንን ተክቷል ብለናል ኢልዘምን ተክቶ ይሄ ብሽርና عمر የተነሰበው በخذና በልዘም አይደለም የተነሰበው በራሱ አሁን በመጣው ነው ይያሉ ያሉት طيب كما هو صريح كلامه የናዚሙ አባባል ግልጹ ይሄ እንኳን ቢሆን እሳቸው እንዳሉት አይደለም صرح وهو بفعل مضمر والنصب بلا في الإغراء غير ملتبس قالنا وهو أي النصب مالتنا يتذكروا نصب ስለሆነ የሚመለሰው ضمير ለنصب ነው
بفعل مضمر فافهم وكس بلو تقول للطالب خلا برا دونك بشرا وعليك عمرا سلو صريح كلامه قال يه بشرنا بكر يه عمرنا بشر يتنصبوت دوننا عليك بتكواتشو فعلنا ومالة قال بهون ظاهر كلامه لكن ليس هذا صواب يه دونك بشرا عليك عمرا عاملاتشو ظاهر كهونوت مغرابه ناتشو قالوا ስለዚህ ظاهر اما ظاهر ይሄን እናገኘ واما مضمر ወይም عامل የمغرابه عامل ወይም مضمر ሊሆን ይችላል አሉ እንግዲህ محذوف ማለት ነው مضمر واضماره اما جوازا اضمار عامل المغرابه ወይ በጀዋዝ በኩል ነው አሉ نحو الصلاة جامعة አሁን በነሱ ነው ሁለቱንም ያቀራው ያሸበው ይሄ ምን ላይ ነው ተሰምቷል ምንለው መሽሩዕ ነው ምንለው صلاة جامعة كسوف ላይ ሰብቷል ዒድ ላይ የለም طيب አንዳንዶች ዒድን በኩሱፍ እንቀይሳለን የሚሉ ይኖራሉ ላኪን ቂያስ ማልፋሪ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዛንም ኢቃምም አልተደረገ ምንም የተባለ ነገር ይላሉ የለም ብለው አጠቃለዋል ኢብኑ አባስ ስለዚህ الصلاة جامعة ላይ إدمار عامل المغرابه من دنو يالنا جائز نو يحضر الصلاة ينقدي الصلاة عامل يحضرونه بتفلق للتامت أو تشلال باتفلق من دين تارق الله يالنا يتعالى الصلاة جامعة وجامعة حال كما فعل به مالتنا احضر الصلاة حال كونها جامعة سواء هلون متاكات السطفان مالتنا حال مالت من المفعول به ويجوز رفعهما على المبتدا والخبر مالتنا الصلاة جامعة يعني استطرادي يبالال أهون الصلاة جامعة سنل من دنو يالنا الصلاة مغرابه نو اسم مغرابه نو عاملو محذوف نو حذفو جائز نو بزاو استطراد ليلا معراب سلمي بقى كزهاون كالنبت باب እንኳን ቢወጣ أوجه الإعراب سنقرون رفع ميشالال لالو الصلاة جامعة مبتدأنا خبر ورفع الأول ونصب الثاني وبالعكس رفع الأول مالت الصلاة جامعة بحال النتن صلاة مدي مبتدانات خبرات طلو ሌላ ምዕራብ ይበቃል ጃሚዓተን ከሆነ ያው በሐልነት ባይሆን حال የሚሆነው ከሶላቱ ሳይሆን ቅድም الصلاه ካል ከራሷ ነው ብለን ነበር ከመፍዑል ቢ ሙብተዳ ካረግናት عند الجمهور مبتدا صاحب الحال يሆነ ምን ነው የሚሉት ኢላ ሲበወይ ስለዚህ ከኸበሩ ፋዒል حال ትሆናለች ይላል وبالعكس الصلاه ምን ብለን እንቀራው ይቻላል جامعه الصلاه እንደቀድሙ ነው ምንድን ሆና ነው اسم مغرابه عامل تطلو جوازا احضر الصلاة جامعة لا تتعلم مبتدا خبر هي جامعة وهي جامعة لنل انشلال طيب سلز اندهينت أوجه الإعراب الصلاة جامعة لي كذلك يو في صحيح مسلم على سلونا نووي في شرحه إن الزهن أوجهه ذكرال وإما وجوبا عاملوا ستال دقمو وجوبا له انشلال وذلك في العطف عطف لاينو نحو الأهل والولد والمروءة والنجدة كلام نقول بضم الميم نو مروءة مالت ما يفعله الرجل فعل أمثاله زمانا ومكانا مروءة يبال يسون أقرانو يسون أمسايا السرار سيسرا سوي ومروءة ونطبقوا يبال نجدة شجاعة بلو يفسرال ስለዚህ አሁን ስንት አመጣን አልአህላ الزمي الاهل ነው والزمي الولد والمروءه ወነነዚህ ነገሮች በጠንቅቀ ያዝ ነው ስለተዓጠፈ እዚህ ላይ አጥፉ እንደ በደል ስለሆነ ፊዕሉን ከመዝከር አሚሉ ሊመጣ አይችልም አልአህላ ምን ማለት ነው ብለናል الزمي الاهل ይሄንን الزمን ምን ማድረግ አንችልም ማምጣት አይቻልም حذف واجب طيب وفي التكرار
الضيغم هذا الساري ይላሉ ያኛው ተክራርን ሲፈስሩ ضيغم እንግዲህ ስሙ ምን እስማኤል አሰድ ነው ብለናል ብዙ ስሞች አሉት ገደንፈር አሰድ ሌሎችም አሉት الضيغم هذا الساري ሳሪ ማለት ሌሊት የሚሄድ ሰው ነው ተጠንቀቅ አይሄንን ምንድነው የምንለው አይተባ ባይሆን ያኛው ምን ይባላል አሁንም የሚያመጡት ቤት ጋር ተሕዚር ነው የሚባለው ኢግራእ ሳይሆን ተሕዚር ሁክማቸው አንድ ተሕዚርና ኢግራእ አይለያዩ ስለዚህ እሳቸው በአክስ በዛ አክስ ያመጡ ይሆናል صاحب الخلاصة يتحذيرن إياك والشر ونحوه نصب محذر بما استتاره وجب بلو يتحذير حكم في أبيات معينة عمتته مغرابهنم عند محذر أرق بلو نوم يالفوت إهنيا ودقمو إغراءنا عمتته معنى تولوا تحذير حكم عشو عند سلفان طيب وفي التكرار نحو وقول الشاعرنا أخاك إن من لا أخا له كساع إلى الهيجاء بغير سلاح إلى أخاك مالت مدي إلزام أخاك الثاني توكيرنا تتدقاقم يمجمع يوسم من النلوالن مغرابه نو فهون مغرابه هنا حذف عامله وجوبا لقيام التكرار مقام الفعل عند بدلنا فلذي أخاك الأول مغرابه هنا تنصبه على علامة نصبه الألف لنا من الأسماء الخمسان وأخاك الثاني من له أنه توكيد إن من لا أخا له واندم إلى الله سؤاله على كساع إلى الهيجاء ودات ورنات اندميه تسونه بغير سلاحي يا لمسارع مسارع سايز ودات ورنات اندم قباتنا واندمهن دهنا أرقه تنكباكب دهنا أرقه ياز هيجاء الزه بيت لاي قصرها لازم وزن ذات تابلاش على من حيث اللغة هيجاء إبالال بالمد والقصر يكرر للالو وهي الحرب وإنما وجب الإضمار فيهما أي في العطف والتكرار مالتنا لجعلهما كالبدل من اللفظ بالفعل إيه عطفنا تكرار من اللفظ مالت من التلفظ بالفعل فعلنا أمتته كمن ناقر عند لو تلسلة درق وعطفنا تكرار إدمار العامل واجب هنا ويحذف العامل واجب هنا وللذهن والو كما أشار إلى ذلك في التكرار بقوله الناظم وتنصب الاسم الذي تكرره عن عوض الفعل الذي لا تظهره قلت تنصب الله له كمتدقاقمه عن عوض الفعل الذي لا تظهره إظهار يتشال معامل مالتنا مثل مقال الخاطب الأواه الله الله عباد الله ينقل من النبلنا لا شباب خاطب مالتي أو خطيب مالتنا ممكر مالتنا من برلا يوتو من إلال الأواه مالت كثير التأوه من خوفه من الله سبحانه وتعالى الله الله يلا ينقل الله يمجمره من دنو يالنا تحذرنا الله بالتحذير تنصبه سلة دقاقم عاملون مامتات يتشال من الزهلاي تقول الله نواصله الله الثاني من دنو يالنا توكيد له عباد الله منادى حذفت منه حرف النداء يا عباد الله عندما لتنو عباد الله أي تنصب الاسم تشرحه على الإغراء إذا كررته كما تقدم قدم شرح لا عندي أصلف كل ما لا تأتون ومتن لا يسايم بعامل لا يظهر وجوبا لقيام العوض وهو تكرار المفعول مقامهم يتشالا فعل بوتا إيه تكرار سلاكوما وأما قول الخطيب الله الله فمنصوب على التحذير بتقدير التقو انجي منصوب على المندنا للمي على الإغراء سيوم منصوب على التحذير ناو ولم يتعرض له في النظم إغراء وإما أن النوم من الله تحذير ناظم تعرض على رجلة
وهو كالإغراء في أحكامه بأحكام ياو عندنا تشونه وكمحذر بلا أن يجعل مغرم به في كل ما قد فصل إلى اللبلنا ابن مالك من حكمنا وفصلوا من ناقروا بلنا يتحذير حكم فصلوا وتناقروا مجرش عليه وكمحذر بلا أن يجعل مغرم به في كل ما قد فصل بتزرزروا هلو قال إيا بإيا ليلا تحذير يتدرجون سم حكم لا مغرابه سطعو وي مغرابهن كإيا ليلا بتدرج تحذير حكم فرد الله تلال سلازا هونم تعرض على رقم عند إغراء أنه دقمه هيك بعد يزانيو صاحب الخلاصة أنه عكسنا مالتنا يامت ولا يكون المغرى به إلا ظاهرا متأخرا عن عامله شرطهن مغرى به اسم ضمير لهن أيتشلم وشذ إياي وإياه أشد وعن سبيل القصد من قاس انتبذ إلى اللساتشو الزا قدم لنا كتاب لي سلزي إياي إياه شاذنو قيس الله يالا كتككلنياو غدانا أوطتو طلوتال وعن سبيل القصد من قاس انتبذ سلزي አሁንም ይያሉ ያሉት ምንድነው ሙግራቢህ ዛሂር እንጂ አይሆንም ዛሂር ሆኖ ሲያበቃ ደግሞ ሙተአኺር አን ዓሚሊህ ነው የሚሆነው እንግዲህ ልብ ካል ነው የገባው ሙግራቢህ ስም አብዛኛውን ሙዳፍ ሆኖ ነው የሚመጣው ጋሊበን ሙዳፍ የሚሆነው ደግሞ ምንድነው እስመን ዛሂር ነው እስመን ዛሂር ምን ያስፈልገዋል ኢዳፋ ምን ተጠቅማለህ ብለናል ኢማ ተኽሲስ ወኢማ ተዕሪፍ والضمير غني عن هذا أعرف المعارف نبلنا لشباب باستثناء لفظ الجلالة يهز لما يسفلقوا اسما ظاهر لهن اسما مضمر لهن عيشة لمغرابه ليلو كعاملوا من هنا ممتاو يالن متأخر كنايتم أبزاهن يوم زي إغراء لي من التأكمه اسم الفعل اسم الفعل فعل تكتونه مسراو يالن يا شباب في العمل يفعل من دنه فرعنا اسم الفعل يهدونك عليك ما ننتكتو يسرون ويالنا خذننا الزمن سلازي بسرع فرع سلهونو مفعولاتشو አይቀደምም ስለዚህ ሙተአኺር ነው የሚሆነው አሉ አንዳንድ ሰዎች ይቻላል የሚሉ ስላሉ እሱን በጅምሁሮች ተፍሲር ሊያመጡ ነው ወአማ ኪታብ አላህ አለይኩም ያለው አሉ فمصدر مؤكد اي كتاب يالو عندنا سوچ የስመ الفعل مفعول መቀደሙ ይቻላል ይሉና ማስረጃ ይሄን አያ ያመጣሉ كتاب الله عليكم عليكم ምን አርገውት ነው ያሸባ اسم الفعل አርገው الزموا كتاب الله ማለት ነው ብለው ፈስረው معمول ዝላይ ስለተቀደመ የስመ الفعل معمول ይቀደማል ከተባለ ሙግራቢህም ምን ይሆናል ልንል ቀደማል ሊሉ ነው በዛ አባባል ይሄ ግን እንደዛ ሆኖ አይደለም ይሄ መስደር ነው አሉ ኪታብ የሚለው መስደር ነው ሙአኪዱን መስደር ሙአኪድ አጠንካሪ ማለት ነው لأن ما قبله حرمت عليكم إلى آخره دي حرمت عليكم سنتناچو ذا ላይ ተዘከሩት ብለናል أمهاتكم وبناتكم وأخواتكم وعماتكم وخالاتكم وبنات الأخ وبنات الأخت እነዚህ ሰባት ናቸው የነሰብም የረዳዓንም ያካትታሉ ይላሉ ከዛ በኋላ أمهاتكم اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة وأمهات نسائكم እንደዛ ብሏል المهم كتاب الله عليكم ይላል እና ይሄ حرمت ያለው ስለሆነ መጀመሪያው ማቀብሉ ይሄ كتاب ያለው ምንድን ሊሉ ነው فدل على أنه مكتوب عليكم حرام ተደርጎባችኋል ማለት تحريم يلتزم الكتاب أن من اندالنا مكتوب عليكم نو وكأنه قال كتب الله عليكم ذلك كتابا اندال سلونا يحرم لالو بمعنى مصدر مؤكد هنا انجي عليكم الزموا هنا يهي كتاب يالو يسو معمول هنا تقدموا عادل بلو بزت أويل عرب طيب
والخل تقول للطالب خلا يالون سيفسروا الصديق والبر بفتح الباء المحسن والأواه الكثير التأوه خوفا من الله تعالى ስለዚህ ተአውህ የሚያበዛ ከአላህ ለመፍራቱ መፍል من اجله ነው خوفا እሱ አዋህ ይባላል خليلንም እንግዲህ አዋህ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይወስፋቸዋል አዋህ كثير التأوه توجع التفجع ወይም ደግሞ አዋህ ማለት በሌላ በተፍሲርም በሌላም የሚፈስሩት ይኖራሉ ይሄ አሁን እንዳሉት ይሄንን ነው باب إن وأخواتها فستة تنتصب الأسماء تنشن قرال بها كما ترتفع الأنباء وهي إذا رويت أو أمليت إن وأن يا فتى وليت يطلق الفمنة تالي ثم كأن ثم لكن وعل واللغة المشهورة الفصحى لعل إن وأخواتها ونظائرها وشبيهاتها مالتنا وأخوات مالت يسال سراس لم يسروا أخوات تبالو سدست حرفوች ናቸው ሁሉም حروف ናቸው ስም ይነስባሉ ምን ያደርጋሉ ያልን ነው አይከባ خبر يرفعሉ ሰውየው عكس አረጉ تشبيه وستة تنتصب الأسماء بها كما ترتفع الأنباء بها لالو بها ملك قدرن የበስሪዮችን ጃዳ ነው የገቡት እንላለን كما ترتفع الأنباء بلن من كقدر بها ይሄ መላእክቱ تنتصب الأسماء بها ያለችው ስለመራይ ترتفع الأنباء بها من ቀድራለን ካልን የበስሪዮችን ጃዳ ነው የሄዱት እንላለን ያሷን ደግሞ ዛሂር አለማምጣታቸውን ካየን የማንን መዝሐብም ገድብተው ሊሆን ይችላል የኩፍዮችን አልሙሂም ተሽቢሁ መትኑም ላይ እንዳልነው ማለት የነበረባቸው ወሲተቱን ምንድን ነበር ማለት ያለባቸው ترتفع الأنباء بها كما تنتصب الأسماء متفق عليه هنون مشبه به مختلف فيه مشبه አድርገው ነበር ማምጣት ያለባቸው እሳቸው ግን بعكس አረጉ واضح يا شباب نسب متفق عليه مشبه አረጉት مختلف فيه هنون مشبه به አረጉት ስለዚህ وهي إذا رويت أو أمليت رواية مالت እንግዲህ ለሚሰማ መንገር رواية ነው املاء ደግሞ ለሚከትብ መንገር ብለው ለመለየት ይሄን ይላሉ إن وأن يا فتى وليت معانياتهم ይናገራሉ ثم كأن ثم لكن وعل واللغة المشهورة الفصحى لعل علم مال أشر لغات اللات يالو سوت يالو من جملة نواسخ الابتداء هذه الأحرف الستة ابتداء كم ينسخ نجروش النزهر سدست حرفوش ناتشو المشبهة بالفعل فعل بفعل يتمثل يا شباب فعل بلفظ بولت بكل يمثلالو يبالال بمعنى باند بكل አሁን እንግዲህ إن ሶስት حرفوች ናቸው ሶስት በመሆን فعልን ትመስላለች በለፍዝ ማለት ነው እንደገና በምን بالبناء على الفتح او እንግዲህ فعل ماضي ስለሚጀመር በዛ ስለምትመስል مشبهة بالفعل بمعنى እንግዲህ إننا أن አከቱን معنى ይዘዋል ሌሎችም كذلك كأن لتشبيه ነው ብላል شبهت لعل ترجيت ليت تمنيت وهكذا يعني يمثلالو قالوا بمعنى فإنها تنسخ حكمه بدخولها على المبتدأ والخبر فتنصب المبتدأ اتفاقا بين الكوفيين والبصريين ويسمى اسمها اسم اصطلاحي نوبلنا وترفع الخبر عند البصريين تحدث له رفعا جديدا إيه هون إن زيدا قائم ستل زيد قائم سنل ያለው رفع አይደለም ያንን ነስኻ አዲስ رفع አስገኝታለታለች ነው የሚሉት ويسمى خبرها وعند الكوفيين أنه أي الخبر مالتنا مرفوع بما كان مرفوعا به قبل دخولها إيه እንግዲህ يا شباب እሱ ተነስኾ ابتداء ተነስኾ እሱ ابتداء مترفعው ነገር ምን ሆኗል ተነስቧል ስለዚህ እሱ ተነስኾ እንዴት ሊሰራ እንዴት ስራው ይቀራል طيب ይሄን አሉ እነሱ
لمن بلواتشو مرفوع بما كان مرفوعا به قبل دخولها مالت بابتداء يترفعنا والو لمن لأنه لم يتغير عما كان عليه يو قدمم قائمنا هونم اندن ليلو يو قائمنا التغيرم مالو ولهذا لا يجوز إن قائم زيدا ليلا دغمو የሚያመጡት ምንድነው በመጀመሪያው عامل رفع ስለቀረ የሷ معمول ቢሆን ولو كان معمولا لها لجازه እንግዲህ ምንድነው ወደፊት የሚያመጡት ቤት አለ ያ ሸባ ምንድነው የሚሉት ወደፊት ولا تقدم خبر الحروف الا مع المجرور والظروف لا ضعفاቸው ነው ደካሞች ስለሆኑ ورعد الترتيب الى ያኛውም الا في الذي كليت فيها هنا غير البذي ظرف ويجار مجرور ካልሆነ خبراቸው ተቀድሞ አይመጣም ይሄ የራሳቸው ድክመትና የታስቀመጡት ሸርጥ ስለሆነ እንጂ على رفعه الاول ቀርቶ አይደለም የሚል መልስ ያቀርባሉ ማናቸው በስሪዮች طيب وعبارة الناظم يا حريري أبابا صادقة بالمذهبين بولتم مذهب تصدق على الشالو يكفي وجم يباب بصريات من بلوال وستة تنتصب الأسماء بها كما ترتفع الأنباء لا ياو بها يمجمر وتقما على الزهكال يبصريوتين ببصريوت دوالن بقلز دمو كما ترتفع الأنباء بلو بها بالمالتاتشو يمان تسممتوال بمان صادق لتوال بكفيوت طيب وإلى الأول أقرب لهل من كان صادق بتهون إلى مذهب البصريين أقرب نو مالتاتشو እንግዲህ الأنباء بوهلا منن نقدرالن مالتاتشون بها يعني لدلالة الأولى عليها سلام يقدر وهو الراجح المذهب الأول نو يبصريوت ይላል كما ذكرته في شرح القطر እንግዲህ ሙጂብ የሚባል ኪታብ አላቸው ብለዋል እዛ ላይ እንዳወሳውት ሁሉ ነው ሙጂብን ማየ ولو عكس التشبيه لكان أولى قدم እንዳልነው መግቢያ ላይ ተሽቢሁን ቢገለብጡት ኑሮ አውላ ይሆን ነበር አባባሉን ቅድም ብለናል ወሲተቱን ترتفع الأنباء بها كما تنتصب الأسماء بلو ጥሩ ነበር ይሄ ነበር አውላው ያኛው መብቃቱ ጋር አሉ وما جاز أن يكون خبرا للمبتدأ جاز أن يكون خبرا لها لمبتدا خبر ميهون يبقى هلو لإننا لأخواتها خبر لهون عموما يتشالال لالو كذا بهلا ودى معاني الحروف نقبالا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على